ذياب، مصلحة سعد ذياب، ذياب يترك له كورة مخالفة، يخلي كورة بالجهة اليسار لمصلحة الصويلح، الصويلح يعديها للتايب، طارق التايب يوزع، طارق ممتازة للصويلح، إلى من الكرت الأصفر يوجه؟ هذه لقطة طارق التايب، باص عيون طارق التايب، سبق بها الكل، سبق بها مرة ثانية، ثم إلى نامي، ثم للبيشي ثالثة، ثم البيشي يلعب له كرة طويلة إلى طارق التايب، التايب بالكعب، بالكعب، استمتع، استمتع طارق يمتع، استمتع طارق يمتع، الكرة ملعوبة إلى طارق التايب مرة ثانية، التايب لازم الاتحاد الدولي يشيل العقوبة، لازم الاتحاد الدولي يشيل العقوبة، الاتحاد في صالح الهلال إلى وسط الملعب إلى الدوسري، بعدها الكرة ملعوبة ناحية طارق التايب، التايب يلعب كرة لولي، ولي يتقدم وضربة جزاء، لا ما في بلنتي. هامسون يستأذن حكم المباراة، والهامسون الى داخل الملعب، شوف شوف باص عيون واضحة واضحة، والهامسون شوف الاعادة، شوف الاعادة على الى حسن العتيبي، العتيبي لاعب كره للناحيه اليسار، طارق التايب خذ لك لقطة وتمتع وتمتع، ياخذ فاول، ياخذ فاول، ياخذ فاول، ياخذ فاول طارق التايب، مو ملعب هذا، مسرح، مسرح لطارق التايب، مسرح لطارق التايب، يعدي طارق وياخذ ضربة حرة مباشرة، والمدرج في ملعب الأمير. الجماهير تبغى التايب، هناك ناحية التايب، التايب متع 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 متع، يا سلام يا سلام، يا هي حركة، يا هي لقطة، يا هي تغني عن هدف، يا تايب يا فنان. الخلف حسن خيرات، خيرات على طول ناحية التايب، التايب خطير، التايب ممتازة جدا، يا سلام يا التايب، يا سلام يا سلام على التايب، ما يحتاج مدح، ما ممتازة إلى طارق التايب، يلا يا طارق، يلا يا طارق، متعنا يا طارق، الله، هي لمسة والله كأنه سامعني، والله كأنه سامعني، هي لمسة التايب، هي وضعة التايب. الجمهور والله ما ألوم الجمهور، الجمهور يتفاعل، شوف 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 الإعادة، شوف الإعادة، شوف الإعادة، والتايب، والتايب يا الله، الكرة مقطوعة على طول ناحية التايب في جهة اليسار، التايب يطالع مين، التايب يطالع مين، التايب يطالع مين، معاه مين، حلوة ممتازة، حلوة المؤشر، معاه الصويلح يحاول يمر يشوت، سمو الأمير بندر بن محمد حاضرا أيضا، أعضاء الشرف، أعضاء شرف الهلال، الجماهير حاضرة اليوم، والجماهير مع التايب، والتايب شوف شوف يبدع يبدع يبدع، يتغنى يتغنى، يعطي اللقطات واضحة، لم يلعب إلا الشوط الثاني، لكن شوف العطاءات، شوف اللمسات، شوف اللمسات، المتعة حاضرة، باص عيون حاضر، والأمسون يأخذ الكرة، وهذا كله من شغل التايب، made in طارق التايب، صناعة ليبية، صناعة الزعيم بقيادة التايب. يده على قلبه، يتابع في لقطة محمد نامي الواقع على أرضية الملعب، أيضا عنده أمر في تغيير، أمر في تغيير بالنسبة للهلال، عنده أمر تغيير السيد كوزمين أولاريو في تغيير قادم بالنسبة له، يجهز اللاعب البديل عن محمد.